الدنيا دواريريو والوالي ديباتيو اللوايا بدناي ورانكي جايكا إيغوا بريستو ونهايقا كالتشاري واتكوا بسميرتا وحي وروي هوبكا قاتا هولعيا عذوغينا وحاذين ديستانبا اللات كيشاني دقاجيا ديقا داليا رضاي دولكينا عذاوي كسوديعياي عذو ديمانا يدقالا نهيسن محاذوغا دومان نندوف لغو كيني رياس مركا مقلو واجر عوضام فانت انت بدنا محاكو تورطا رياداس oo waxa ku dhahay xasaasiyad leh marka qurbaha ku weerarno faand ahooga waxa sadaa allah lulkaaga doonabad ku ahaato laay tolbeelayay suur dhawaad asxaabe galab wanaagsan wa miskiintii masakiinyaashadii oo isa soo arursaday alxamdulillaah fariiwaan gudubteen maanta wallahi qabooga isbuucaan jiro markaanu kal dhulkaaga hooyo maxaa soo tagtay ku qabanay إذاهان قالاد إيوال عذابا قبوبان إيوال عذابا قبوبك أدوك ألو عذابا كليلهان إيوال عذابا يوكليلك أدوك ألو عذابا ميال رون مالهم فاند أناقا أوماقا عينا سومالي هاي نواسو دونا ناي أو حاسا ويمان ناي مفاند نفانك سورة هذين إلا لوكين نبطا نوغا ديغو سورة دوادا مركلا إمر سدحات إن الحمد لله واسوهو يناي معاكو دايا لو داني مترا وصعنا قرح داس بين وايم فانت قبوغ ما تجري وجيغن يعيو انقو دي فاري وايكتو تيناكو دايا لاغا مرشي كان كارو ودن كاما ودن كا كل يوغا عاني لوغا اوتاي قرباب أساقو قرح إجرتا هادان نقص كلاسكو إلا قبو ما فانت قريقيا إمان الدوكان يرا سومرن قريقيا نهوستي سي أذيقر يرو إيقرد نايا سو يبسدي سومرك واكا سا مبارك والا توبالا يسا وجدين با ميشان جرجلي عمجرو وحان لي هوي معان لبضي سن واحرتي واسل إقنا ماانت أني أذيق جران جرادة كوركو مقاذي كري رندي محمد نقصو هرمرن الباب كفوريان مبارك واكنا كال ركا بيحا ديجر أول هاد مجرتو توبارك يا أبي اللامي jaaka duusiibay kii qorto u xirnaayo siibay covid iyo tooray wuxuu la jihadaa astroomkii iyo jeeniska waxa ka dhiba marka jeeniska inuu galuuska furo oo fahmi la ayuu ka dhimada jeeniska inuu galuuska furo oo dhe ila adagaan u faateen marka wuxuu la yaa waxa ku dhahay ku ma caawinaa macaan bravo wasiibtay yalla bihi sarwaal waxa ku dhahay may ma ku caawinaa hooy caawiyo ma ku caawinaya dhaabo macaan hadow anoo ka maqanta lagu ciiri lahaa wariya iska bix ma iska bixi wees bixi wariyani inta lagu dhila hadda baraadheeyo hadda baro jikada soo galay mandiirkaas alaabta wadna faanka jikada waa tiishka jikada boorsadaas adeeg aan soo qaadan igu jiraan adeeg badan iga madhinaa wax yar iga dhinaa waa kana meesha saak waa iloob inaan waxan karnaa awal banaanka u soo baxsan jiray anoo biyo ku ridan asoo diyaar ah imaan jiray ka hada waa iloobay waxa soo bixiya fish ama malaay sa u taqaaniin waxaan sameyn rabaa suqaar oo malaayeed boorsada ma boorsada saaka qaata jiima ku sameeyay shaqada aad ka hor laba saac jaan seestay jiima ku soo sameeyay dharka jiimka ku sameeyay oo qoyay aan iska bixiyay ma faahant waa leeriyay saas caata oo ma ahaan lahayn dhuba dhaxyar ma ahaan lahayn ma faahantiin bal balaarka aan mar rabin aan ka mid noqdo hadda tiin balaarka ka mid taa adey ku taala daad inaan ka baxad oo lifta ka qaadatin looqa isoo gal ma faahantiin subscribe kaas u jeedan ana sameeyay vitamin c bariis moos adduun ka sameeyay alaab dabiici oo waytinin dabiici waa mafaantin guriga markaa imaada dhaca isku sayaa aniga steel ina is ilo wadiidana waxaan daalnaa hadaa dhimanaa dhareerka iska duwa waa baxa shaqo aada jiima aada wax ma sameyn kari wax ma marsan kari wax ma yeeli kari ah dhihin aniga jiima aadi kar hadhihin adoo shaqeynaa jiimka ay kusoo tuuro halka saac nusa ajaanis keysatid kasoo tuuro mafaand marka gurigi imaad waa daaladaas dhihin wajigaaga dhac iskaraabkaaga waxaaga marso shaaha waa idan la wadaaga maalin dhexdaase moogana xasuustiina in kale ana waxaan jeclahay gabdhaha igu xirnaan mafaanti aniga ayaga aan isla qaraabano wax kasta inaan la wadaaga jecla la sheer gareeyo shaaha wuxuu ka kooban yahay gabdho sanjabiil huruud allahu mustacaal nacnac lindhanaan iyuu ka kooban yahay waan afarta shay oo ka caawinayso inuu faadkaaga u yaraado mafaanti faadkaaga inuu yaraado soo waana caafimaad
وان فادنا مكمية فادكن وكايرينا وهكاسا هرود وهرود وقتين وحقبتو سنجبيل وجيدين نع نع إلين دانان اسكراب كيا دعس كسوسي انتي ملايق برف وكدع آيو بارشا هو كله كهال اسك آرين دابا اسكو سين ربا كدي منو حاربا انا شقي استرود يا ربا فونوك انا قلي اوقا مدي اه ومدو اه اللهم استعان سقار ملايات سقار مارك جرتيجيب لو كريو سقار كان عكرن روحا واي عاو سقار لو كريو واي ملاي مفانتين ماركا انيقا انت بادن اوتوماتيكالي دايدا اسكا جرا معنا مار ماركا قاركونا يوسوق رحسين وايد اركا كومتياشين الماء وحي عنا والا عنتا من عاتودين كعانا اسكو هاي هورطا الماء وحي عنا مار والا عنا وارمتين لكن انيقا جيمك وحاكو داي قد احمر ايا مالتا جيمك اكا قاري واي وقت وي ساميح واي قرغم كسامي ايا مفاتي ماركا الماء ايكا لسي حدان تيفي غاشتا قصة بنا صوتان دقيق اسامي واي جيركي غالا قبصدي فحفحان دريما اوودا دريما الى اوود سكناتي عاجس انا مدريما اي انا قدن جران جران اورنا وكسو كرا متبو دورك سدحان دقنا متبو مفاتين بساس دراد جيمك وعافمات ما بس اللي سكو عاتي وعافمات مفامي ساس دراد عمتا انت بدن عن كرياني وعمتا انفات اسارين لكن بروتين نفق وحيابا لقيه الهلا مفامي سين سو مرك واكنا ابكي وقدار اسكسو جرجري انك ستومان دقدارت اياد وبدنين نكدبني وحان كدري لكن وحان مهيمة بعرك بعرك بروتين اللي الما مركز طوء بعر استعماله وإذا كدبك يا أنا أول مؤقان جرم بعرك مهيم وأركتر لكن بعرك مال ناق استريانو صاحب عن هاي إيش رح ذي معناته وحي كدب بي وقوة لنا كعبارك هذا كارتو إقوى أصلا سوى وين أجر كارتو ولو أجر ما فهمت دبك وأهورينا كدي ملاقي أصلا لف ملهان وجرجر عمل مركز سقارك وبسلاعه كدي بانكرك قدرة ما فهمت سوى أصلا دبضا مبهن ملاقي وقتين وحيره هور هور بس وبهن يعني أنت أسكو ولا قص لحق ليه أن دبك وقابيو أنك تجا المي واحد يارنا يعني عشر مكالا سوته تكذي أنا جكذا سوى قال أيقنا واحد رفض يستلميسك عشرك عاونات إيجان باني وحدان هو إيزي بيزي واي كدي من عشر كالو قرآن سي أخرنا روتي واكنا إدي شيغا روتي كان قمدي واي وانا مذو آدو مذو إيا وانا قمدي أنا إيجو كالو هادا سوقار كان يو قدارتي ملاي عن كسمي يو روتي كان مذو دا عجاك ما فانتي أفاري إيجو وحبا إيجا ما دي ماي ما فامي سا ما أنا وعوار عن تفي عنو دي أو ما شاء الله ما فانتي سو فرم كالا قلنا وديار سيا ما الما سانو كالاات ما مرق غاركود آحي سيني سالسك سو قطا وقاوا وعنو داوون معايا سو قارك وكنا وحيرا قدمنا إنو هو ربس لي سو كدمنا كنترولا سو آذي إلا أني وحا أهي ما مضى ويفليني سا ويف قلبين تاكد عام فانت ويف هذا ميسك محمد رندا إما هذي رندا ويهدا ميسي أول ريدي قول كي قشي وعاكونا عشر كاقبان داك بيحبيس أكو اشترافينا عشر عشر ديارنا عشر قرانك ديارنا محمد أكو صار محمد سدح عشر ومان تلوسو ديوي لو أبوكو دميي واكا كنترولاي أبوها إقادنا دا كاسمو دميي كانو هادر إطرايتوس كاس قدام بيا مرك وذا وحرا قدمان سو مرك عيال كتا عشر كمركي سميان آنو كنترولي ميلا صحيحة جرتو هادا صحيحة سان صحيحين وحنا قلنا ساقير مسؤول هو عشر كذا أكبر لوجين ساس درادة وأنا أكون قطط كنترولا كفي ككنترولا محاو كنترولا كريواي ككنترولا كدي بنا آن صحيحة وصفة عن أو شقة أيضا مركو حيواني معلمة ده إنا عني أركي أكسو كنترول أيضا صفة عن أو سي كنترولا مركو واكسا عشر ذاك كنترولا كدي بنا وعشان عيان قولك قال يا مرك عشان كديمنا عشرة ذا كديارنا كديمنا والله صحيحنا عاروتين كني أنت سوق إيكا بعد عشرة عشرة ذا قراءة كديمنا عشرة ذا إسكول كوارد ميني مرك صور دواء أصحابي أذا جنرك أكو عصبة سبسكرايب كسر لايك كسر مرك أنت في ذا في ذا لما تقول مدون محدير الجنيا قيش إبرش قير إبرش بش إبر واقع سيدو كلا يفيديو فيديو فيديو كحين إن شاء الله إذا كو عف ما تقبتي أنا كو عف ما تقبو لاكتي أنا جلس صار مركا عشان واكده أنا عشر القرآن كده جي سنة كتبنا والله صبح صبح عم فاتين.